به نام الله بخشاینده مهربان. السلام علیکم و رحمت الله و برکاته. تماشاچیان عزیز، مخلصان شبکه قرآن دستورالعمل انسان، خوش آمدید میگم همانهایی که این لحظه ها شب زنده داری میکنید و یک جای با ما هستید. واقعا روزهای با شمار مانده است. از یک جهت همگان غمگین هستند و از جهت دیگر خرسند هستند. غمگین از آن که بهترین شبها و بهترین روزهای رمضان میگذرد، اما شادمان از آن میشوند که در پیش عید رمضان است، عید سعید فطر است. و ما چون عنعنه امروز نیز در مهمانی برنامه امام داملاس آرابادریان هستند و درباره شب‌های بهترین ماه شریف رمضان صحبت میکنیم و بعضی حکمت‌های فطر را پرسان میشویم. و این لحظه من شما را داملا خوش آمدید میگم به استودیو. خوشبخت باشید، سلام باشید. و حکمت از همین عید سعید فطر و یا صدقه فطر، خودی درباره صدقه بیاید روشنی اندازیم، چی باشد؟ برای چی الله تعالی صدقه فطر را فرض گردانیده است؟ بسم الله الرحمن الرحیم. الحمد لله و الصلاة و السلام علی رسول الله و علی آله و اصحابه و من والاه. اما بعد، الله سبحانه و تعالی واقعا وقتی که بندگانش را امر می کند در آن حکمت های بسیار هست و در بین علم های شریعت علمی هست با نام علم مقاصد الشریعه، علم مقصد های شریعت. یعنی این شریعت مانند بعضی شخصیت هایی که غلام های خود را عذاب می دادند در زمان غلامداری، ما بنده الله تعالی هستیم. مردم هایی که بنده داشتن برای قدوم مهمان هایشان یکی از بنده هایشان را می برآورد و با هر نوع عذاب می کشتن. بالاخره می مرد هر خیل نیزه می زدند، کارد می زدند، هر خیل عذاب می دادند برای خوشنودی مهمان ها. و الله سبحانه و تعالی وقتی که بندگانش را امر می کند فقط امتحان نیست، مقصود اساسی امتحان نیست فقط آیا اینها مرا اطاعت میکنن یا نه، بلکه الله سبحانه و تعالی در پس هر یک عبادت مقصدهای عظیم دارد. چه خیلی که قاعده کلی شریعت این است که الشرع لا یأمر الا بما مصلحته خالصة او راجحة. شریعت امر نمی کند مگر با آن کار امر میکند که در آن مصلحه خالص هست. مصلحه یعنی چی؟ مصلحه یعنی فایده خالص هست یا اینکه فایده وزنین هست، 90% فایده دارد، برای همین الله تعالی امر میکند. ولا ینهى الا عما مفسدته خالصة او راجحة. شریعت از یک گناه من نمیکند مگر در آن 100% ضررش است. مثلا در دین یهودیت این گناه نبود. فبما الله تعالی گفت که فبظلم من الذين هادوا حرمنا عليهم طيبات احلت لهم. بسبب ظلم یهودی ها ما برای آنها چیزهای حلال را حرام کردیم. حلال فایده ناک است لیکن الله تعالی حرام کرد همچون جزا. اما به دین مقدس اسلام خیلی چیز نیست. یگان چیز نیست که فایده ناک باشد و حرام باشد، یا یگان چیز فایده ناک باشد و حرام باشد، یا اینکه یگان چیز ضررناک باشد و اجازه امر کرده باشد شریعت. همین کار ضررناک اجرا کنیم. فطری روزه. بله، فطری روزه چی فایده ها دارد که فرض شده است؟ عبدالله ابن عباس رضی الله عنهما گفتند که فرض رسول الله صلی الله علیه و سلم صدقه الفطر طهرة للصائم من اللغو والرفث. الله پیامبر صلی الله علیه و سلم صدقه فطر را فرض گردانیدند برای پاک کردن شخص روزدار از لغو سخنهای بیهوده و کارهای بیهوده. یعنی روزدار برای اینکه 24 ساعت خود را
خشرو تقسیمات کند و همه این را با کارهای فایده‌ناک و سخنهای فایده‌ناک گذراند، می شود وقتهای خود را لغو و بیهوده گذرانیده است. سخنی رفث گفته است، سخنهای گناه گفته است، خطا گفته است مثلا به جای سخنهای پاک. صدقه فطرش سببی پاک گشتن یعنی همین کمبودی ها می شود و طعمتا للمساکین و این طعام برای مسکین ها می شود. یعنی این فایده دو جانبه فایده هست. آدمی که صدقه فطر رو میبرد گناهاش بخشیده می شود، روزش پر نقصان، روزی که نقصان داشت بتون می شود، مکمل می شود و شخصی مسکین برخوردار می شود. الان در دنیا 2 میلیارد مسلمان است. با چخیلی که میدانیم به کودکای نوزاد، حتی کودکایی که در شکم مادر است برآوردن مستحب است. 2 میلیارد صدقه فطر. 2 میلیارد مسلمان اگر مثال حساب میانه اگر یک صدقه فطر $5 گوییم، من امروز خودی مفتیات تاجیکستان 80 سامان جدا کرده است طبق میز، همون هم 2 کیلو جدا کرد. اگر 3 کیلو حساب میکرد شاید 120 سامان میشد، یعنی $12 تقریبا. من اروپا چند جدا کرد؟ $8 تقریبا 8 صدقه فطر $8. اگر ما حساب میانه گیریم $5 گوییم، نه نرخی مویز و نه نرخی گندمی که ارزان است، نرخی برنج مثلا. با آن آدمی که خودش کمبغل است میتواند نرخی جو و گندم برارد. آدمی که دارا هست نرخی میویز، نرخی خرما و زیادتر برارد. آدمی که معتدل است نرخی برنج برارد. مثلا در اگر قیمتش گیریم برنج میان است. اگر برنج که حساب کنیم $5 است برای یک آدم. اگر 2 میلیارد مسلمان $5 برارن، $10 میلیارد روز عید به مسکین ها و فقیر ها علل خصوص تقریبا آنها 50 میلیون هستند. اگر در بین مسلمان ها 50 میلیون مسلمان فقیر هست، یعنی خیلی دستگیری می شود. غیر از اینکه زکات گرفتن مثلا باز صدقه فطر حال آنها را بهبود میگرداند، آنها خرسند میشن روز عید، فرزنداشان خرسندی میکند، شاید لباس میخرند، طعامی با لذت میخورند، خرسند میشوند و گناهی آدم هایی که روزه داشتن بخشیده میشد و روزه هاشون صحت سلامت میشود، پاک میشود. و دوملو یگان در تاریخ یگان زمان یا دوره بود که مثلا همین نیاز به صدقه فطر نشده باشد یا نیاز به زکات نشده باشد، چون ما میدانیم که در تاریخ هست که خلافت مثلا شریعت اسلام خوب پایدار بود. آیا یگان چیز مانده است از اون تاریخ، یگان چیز گفته میتونیم؟ بله، در خلافت حضرت عمر ابن الخطاب رضی الله عنه حضرت معاذ در یمن قاضی باقی ماندند، برای آنکه جناب رسول الله صلی الله علیه وسلم پیش از وفاتشان حضرت معاذ را به یمن فرستاندند، چخیلی که در صحیح بخاری و مسلم است. گفتند که اینک تأتی قوما اهل کتاب، حدیثی مشهور، تو به سوی یک قوم میری که آنها اهل کتاب هستند، به آنها توحید را تعلیم ده، بعد از آن نماز را، بعد از آن زکات را، خلاصه ظلم نکن، مال وزن قیمت ترین آنها را نگیر، فرستانیدند. و حضرت معاذ وقتی که به سفر برآمد جناب رسول الله صلی الله علیه وسلم به گوسیل برآمدند. بعضی روایت ها میگوید که حضرت معاذ در بالای شتر بود، پیامبر صلی الله علیه وسلم پیاده بودند. بعد وصیت کردند که اتق الله حیث ما کنت، در کجا باشی تقوا کن، پرهیزگاری کن، امر الله تعالی را اجرا کن، از من کرده های الله تعالی دور است. و اتبع السیئات الحسنه، اگر کاری گناه کنی از قفاش کاری خیر کن، یتبع و اتبع السیئات الحسنه یمحوها، اگر بعدی کاری بد کاری نکنی محو میکند، یعنی کاری خیر کاری بد را دور میکنه. یک نمودی خلاص خوردن از گناه است. و با مردم با معامله خوب معامله کن، گفته وصیت کردن. بعد حضرت معاذ گریه میکرد برای آنکه همین قدر سال او در پهلوی رسول الله صلی الله علیه وسلم زندگی کرد، هر روز پیامبر صلی الله علیه وسلم را میدید و دور بودن از پیامبر صلی الله علیه وسلم این یک مصیبتی وزنی بود، لیکن اختیار نداشت. دیگر امری پیامبر صلی الله علیه وسلم است. الله تعالی گفت که اگر پیامبر مؤمن ها را امر کنه آنها اختیار ندارند دیگه.
دیگر غمگین بود. بعد پیامبر صلی الله علیه و سلم میگونه نصیحت کردن. بعد گفت که یا رسول الله من آیا شما رو باز وا میخورم؟ گفتن که شاید که تو دیگر مرا وا نخوری. یعنی که شاید که تو مرا قبرم را زیارت کنی. گفتن خلاصه بعد اینکه حضرت معاذ رفتند و کمتر راهبری کردند، پیامبر صلی الله علیه و سلم از دنیا گذشتن. حضرت ابوبکر از وظیفه‌اش آزاد نکردن. وظیفه‌ای که پیامبر صلی الله علیه و سلم دادگی هست آزاد نکردن. بعد حضرت عمر هم آزاد نکردن. غالبا پادشاهی نو بیاد این وضع دیگرگونی میشد. آنها احترام پیامبر صلی الله علیه و سلم، پیامبر صلی الله علیه و سلم تو را مناسب دانستن، گفته کاردار نشدن. وقتی که حضرت عمر خلیفه شدن، معاذ به پیامبر صلی الله علیه به حضرت عمر پول فرستانید. 3 مال را، مثلا اگر گوییم 300,000 دلار زکات جمع کرده باشد، 100,000 دلارش رو به مدینه فرستانید. بعد حضرت عمر حیران شدن که برای چی تو برای من پول میفرستانی؟ من تو رو همچون برای چیندنی چی نفرستانیدم. جزیه چیزی است که کافرها به مسلمان ها میدهند هر سال و پول گران میبید به دولت و بیت المال میمونید. من تو برای این نفرستان، تو به یک کشوری رفتی که اونجا مسلمان نشین هست، مقصد مسلمان ها هستن، زکات بای ها رو گرفته باید به کمبغل ها میدادی، برای چی به مدینه به پایتخت میفرستانی؟ گفت که همین قدر مقصد تا تونستم زکات رو به مردم دادم، این اضافگیش دیگه سزاوار نیست. گفتم یعنی که سزاوار به زکات نیست، یعنی کم بغل نیست، فقیر نیست، مسکین نیست. بود تمام وقت، یعنی که کم شده بود. بعد سال دوم 50% مال رو گرداندن، سال سوم 100%، یعنی که کم بغل نیافتن. تمام مال زکاتی که جمع کردن به حضرت عمر فرستادن. هر مراتب عمر میگفت که برای چی فرستادن؟ میگفت که دیگه کم بغل نیافتن. یک بار دیگر تکرار کنید، در کدام دولت بود؟ در زمان حضرت عمر ابن الخطاب در یمن. در یمن. یعنی به قولی که میری شهری یمن امروز اصطلاح خطی اگر ما گویم، در یمن کم بغلی نیافت. در سال سیومی یعنی همون به قول حکمرانیش سیوم خلیفه پیامبر صلی الله علیه و سلم، ابوبکر، عمر. بله دیگر در یمن نه مسکین نه فقیر یافت شد، از اون سببی که بله چون همین زکات مال مردم است و چون که شما پیشتر تقسیم میکند به فقیر و مسکین. اگر مسلمان ها همه زکاتش را برارت، کم بغل نمیماند. میگن علمای اقتصاد، دانشمندان اقتصاد میگن که اگر همه مسلمان ها زکاتش را در وقتش برارت، کم بغل در روی دنیا نمیماند. اینچنین در زمان عمر ابن عبدالعزیز همگی 30 ماه خلافت راندند. 30 ماه یعنی که 2 سال و 6 ماه. در مدت 1 سال گفتن که من سطح کم بغلی را کم میکنم. گفتم واقعا موفق شدن. سال دوم گفتن که من هر یک کم بغل فقط ضروریاتش را میافت سال اول. سال دوم در سال دومی خلافتشان کم بغل ها ضروریات و حاجیاتشان را میافتند. ضروریات یعنی ضرورترین چیز، حاجیات مثلا ماشین به حاجیات میدارد. یعنی کم بغل الکی ماشین دارد، حاجت دارد. برای ماشین انسان حاجت دارد. مثلا در زمان ما گیریم، در اون زمان اسب و شتر بود مثلا حاجیات و ضرور نیست تو، لیکن حاجت دارد انسان. بعد سال سوم نیت کردن که مکملات، یعنی فقیرها باید چیزهای اضافگی، یعنی در خانهش اساسی باید، یعنی دیوانهای خوشروی و مثلا خنک کننده کنزنر خشاید به حاجت خانه به حاجیات درآید، چون که در هوای گرم در زمان ما الان لازم است، یا در زمستان پیچکه یا مثلا گرم کنک ضرور است. خلاصه نیت کردن که سال سوم کم بغل ها مانند بای زندگی کند و موفق هم شدن. برای چی؟ برای آنکه همه زکاتش را در وقتش میبرآورد. در وقتی خلافت عمر ابن عبدالعزیز و برای چی امروز به فکر شما، اندیشه خود شما، برای چی امروز حکومتدارانی مثلا دیگر همه دولت‌های دنیا رو میگیریم، اونها موفق نمیشوند؟ چرا آنها این گونه اقتصادیات رو فکر نمیکنند که کم بغل نیست شود؟ به فکر شما. برای آنکه الله سبحانه و تعالی در قرآن کریم که ولو ان اهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والارض.
اگر اهل دیه اهل شهر تقوا کنند ولو ان اهل القرى آمنوا ایمان بیارند اهل یک شهر اگر ایمان بیارند و تقوادار شوند یعنی از حرام ها خودداری کنند کارهای گناه صغیره را هم بردوام نکنند امرهای پروردگار را اجرا کنند ما از آسمان و از زمین برکت میکشیم مردم های پیشینه علما در تفسیر همین آیات میگفتند که از آسمان باران میدهد از زمین حاصل میدهد لیکن آنها نمیدونستند که از زمین نفت برآمدنش ممکن است حالا بعضی آدم ها نفت را سرچشمه نفت را میگن دینوزورها هست یعنی که اگر با بنزین به لباست رسد طهارتت لباست به نجاست میشود برای چی میگن که این همون مرده های دینوزورها مبدل به نفت گشت میگن این گپی غلط است برای آنکه این نفت این کنز است الله تعالی یکی از نشانه های قیامت زمین تمام کنزهای خودش رو پیش از قیامت بالا میبرارد هر یک طلا هر یک میس هر یک الومین هر یک انگشت کانهایی هست که انسان در خاطرش نبود در زمانه قدیم یعنی اگر اهل دیه از الله تعالی ترسند الله تعالی از زمین میدهد فقط حاصل نه این خیلی کنزها میدهد از آسمان برکات معنوی و برکات مادی بارانی فراوان آبی فراوان و غیر از این رحمت خود را نازل میکند این حتی میگویند که در زمان عمر ابن عبدالعزیز گرگ به گوسفندها چشم علا نمیکرد حتی یک موی سفید میگوید میبیند که یک روز یک گرگ به گوسفند دهان میکند هجوم میکند بعد میگوید که من فکر میکنم که شخصی صالح از دنیا گذشت اون زمانه ها تلفن و اینترنت نبود که مثلا وفات عمر ابن عبدالعزیز همین زمان در تمام دنیا اعلان شود بله بعدی چند روز مسافرها آمده گفتن که عمر ابن عبدالعزیز گذشته است همین گپی موی سفید روزی که گرگ به گوسفند هجوم کرد موافقت کرد و داملا اینجا ما چند روز پیش هم گفته گذاشتیم درباره دو چیزی که مقایسه کننده است من انمان را یک بار مقایسه کنم و بعدا تحلیلش را از شما خواهش میکردم چون ببینید ما گفتیم که به بینماز زکات و همچنین فطر روزه داده نمی شود یعنی شما اینو گفته گذاشتید در برنامه های قبلی در زمانی گذشته باشد وقتی که حکومتداران خلافت بود آنها برعکس از آنهایی که نماز نمی خواندند جزیه می گرفتند و آن را به آنهایی که مسلمان هستند به آنها تقسیم میکردند یعنی که اون وقت مسلمان که گفته شود مسلمان هم ارکان اسلام رو اجرا میکرد و امروز اکنون دیگه سوال ها بین مردم پیدا شده است که برای چی داملا میگوید که به شخصی بینماز زکات و فطر روزه ندهند چون قبلا میدادند سالهای گذشته میدادند و چند روزی که ما در برنامه گفته گذاشتیم آنها اکنون پی جستجوی آنهایی که تقوادار هستند و نماز میخوانند و باز فقیر و مسکین هستند و در جستجوی آنها هستند اکنون همین فرقیت را یک خوردکک معنی داد میکردید برای چی مثلا پیشتر جزیه را میگرفتند و به نمازخوانها میدادند و امروز باشد ما میگوییم که انا یک نفر مسلمان را یافتیم و وی میگوید لا اله الا الله اما نه روزه میگیرد و نه نماز میخواند وی فقیر است و وی باید که مبلغ داده شود این سخن بعضی ها وقتی که بار اول میشنن میگن که گپی نو این گپی نو نیست گپی کهنه است فقط نه همه وقت بعضی گپ ها را گفته میتواند یعنی معنی اینه ندارد که این دیگرها نمیداند نه اینا میداند شاید گفته نمیشد مثال در داخل کشور گفتن مشکل بود مثلا نمیگفتن این یک دیگر اینکه خودی شخصیتی که مسلمان همان گفته دعوا میکند و نماز نمیخواند تا 600 سال اسلام نبود یعنی پیامبر صلی الله علیه و سلم پیغمبر شدن از دنیا گذشتن 600 سال از بین برفت در بین این 600 سال نبود یک شخصی که من مسلمان گوید و نماز نخواند یعنی که اسلام که قبول کردم با تمام نماز رقم یک است بعد شهادت داده اسلام که قبول کرد باید هر شبانه روز اجرا کند یگانه چیزی که مسلمان حتی در بعض حدیث ها آمده است که اولین صفت مسلمانی که از مسلمان برداشته میشه دی امانت
آخرین صفتی که از مسلمان برداشته میشد نماز. بعد این دیگر از دینداری دیگه چیزی نمیمونه در انسان گفتم. آخرین صفتی که مسلمان دارد نماز است. یعنی نمازش هم که برداشته شد دیگه چی فقط زبانی میموند. من مسلمان میگوید چه خیلی که یکی از شعرا و فیلسوف‌ها به یک تمثیل میزنن، میگن یک پهلوان قزوینی به نزد یک چی میرد، به نزد یک خالکوب میرد و میگوید که برای من یک در قفام تخته پشتم یک رسم شیری ناترسی و بد حیبت کشکی وقتی که به میدان میبرایم به او ترسد حریفم. بعد خوب شده است میگوید و استاد است به سوزن میگیرد و به یعنی نکال که گوییم این عمل در شریعت حرام است. بعد به کشیدن سر وقتی که سوزن بزنه داد میگوید پهلوان، میگوید که از کجاش سر کردی؟ میگوید از سرش. خیلی میگوید از دیگر جاش سر کن، مقصد در کرد و این طرف در کرد، اگر سری شیر در بالا باشد از دیگر جا شروع کن. میگوید از گوشش سر کردم، میگوید میگوید بی گوش هم میشد. بعد از دیگر طرف سر میکند، بعد چند ضربه میزند، دیگر داد و فیقانش با بلند میشد. از کجا سر کردی؟ میگه از دومش. امام میگه هم شیر بی دوم هم میشد. میگه بعد از دیگر جاش سر میکند، از پای پیشش سر میکند که باز همین چندین سوزن که زد دیگه طاقت نمیگه. از کجا سر کرد؟ از پاش بی پای هم میشد. چندین مراتب هم خیل میکند. بعد بر زمین زد سوزناندم استاد. استاد دیگه غضب کرد و سوزن برداشته زد، گفت که شیری به دوم و سر و اشکم کی دید، این چونین شیری خدا کی آفرید. یعنی این خیلی شیر نیست در دنیا که سرش نباشد، دومش نباشد، اشکمش نباشد، پاش نباشد، که نامش با شیر باشد. یعنی اسلامی که با زبان این مقصود با همین چیز آوردن. من مسلمان گوید و نماز نخوانید، من مسلمان گوید و روزه ندارید، من مسلمان زکات نمیتید، من مسلمان میگه حج نمیگه. یعنی این خیلی مسلمان کی دیده است در تاریخ؟ خلاصه بعد 600 پیدا شد. روز از روز وقتی که مسلمان ها ضعیف میشدن. خیلی خوب نبود. تماشابینان عزیز، میتوانید زیر چت اگر سوال ها مربوط به فطری روزه به زکات داشته باشید نوشته کنید. انشالله به بعضی از سوال های شما خواهش میکنیم که دانلو جواب گفته باشند. مرحمت شما سوال هایتان را نوشته کنید انشالله. و چند نفر دیروز هم سوال داده بودند در موردی هر کسی که نمیدونم 30 چند هزار سامانی مبلغ داریم، پول داریم، آیا از آن زکات سپاریم؟ هرچند که ما چندین بار به این سوال ها جواب گفتیم اما به هر حال باز آمده میرسد. یعنی کی میتواند زکات دهد و به کی میتواند یک بار دیگر کوتاه کرده میگفتید؟ زکات اون شخصی که 85 گرم طلا دارد یا اینکه بر قیمت 85 گرم طلا پولی نقد دارد یا اینکه میتواند با نقره حساب کند. وقتی که ما طلای نقره میگوییم اصلی پولهای نقد است. مثلا اصلی دلار طلا هست، یعنی به قدری هر 100 دلاری و هر یک دلار گرمی معین طلا ذخیره کرده است دولتی که دلار رو برآورده است، یعنی آمریکا. و بعضی دولت ها اصلی قرب پول هاشون نقره هست. یعنی وقتی که فرض کردیم همین کاغذ بیکاره شودم، باید شما برده به بانک ها سپارید، به جاش به شما با از پولی نو دهند. برای چی؟ برای اینکه این پول قرب دارد. انا همون قربش در بعضی کشورها نقره هست. اگر پولی که در دست دارید پولی روسی یا پولی سامانی اصلش نقره باشد، 595 گرم نقره حساب میکنید. 595 گرم نقره تقریبا 500 دلار میشد اگر به دلار گوییم. پولتون اگر نقره باشد از 500 دلار زکات میبرید، اطراف 11-12 دلار. اگر پولتون طلا باشد تقریبا از 5000 دلار زکات میبرید، 125 دلار. این فقط پولی نقد. اما مال هایی که برای تجارت گذاشته شده است، دوکانی مثلا سر و لباس دارند، دوکانی
مثلا سرولباز یا طعام یا مواد ساختمانی یا هر چیزی که دارن همان رو حساب میکنن و این رو هم به پولی نقد حساب میکنن. قرضی که در دست مردم است حساب میکنن. این زکاتی طلا، نقره، پولی نقد و زکات مالهایی که برای فروش گذاشته شده است، این همش یک جا میکنن و از این دونیم فایز میدن. برای چی یک جا میکنن؟ برای اینکه زکات این چیزها باید پولی نقد باشد. برای چی ما زکات رو در مثلا این موضوع زکات رو در آخری رمضان مطرح میکنیم داملو؟ برای چی زکات؟ چون ما زکات میگویم، از یک طرف دیگر صدقه روزه میگویم، صدقه فطر میگویم، دیگر مردم کمی آمیخته میکنند در ذهنشان. مردم میخواهند در ماه مبارک رمضان، همین سالهای تقریبا 20 سال آخر در جایهای ما رواج یافت، برای اینکه مردم ما چه خیلی که گفتم پیشتر زکات نمیدادن. حتی بعضی پولدارهای کلان 20 سامان زکات میدادن از عمومی مالهاشون. همین خیلی فکر میکردن. برای اینکه ما هم در ایامی که طالب علم بودیم سالهای 95 96 داملاها برای ما کتابی زکات و کتابی حج درس نمیدادن. استادان ما و حتی استادان ما در تاجیکستان کتابی حج و زکات نخواندند. استادانشون میگفتن که کتابی طهارت میخونید، فقه خوانید، بعد کتابی نماز میبیاد. کتابی نماز خیلی کتابی جنازه هم کتابی نماز است. بعد کتابی زکات میبیاد، کتابی زکات نمیخوانیم میگفتن. برای چی؟ برای اینکه در تاجیکستان زکات میدادگی آدم نیست. واقعا نبود. یا باشدم زمانی شوروی بود، مردم پولاشون پنهان میکردن، بای بودنشون مخفی میکردن برای اینکه کشیده میگرفت آخر. بعد حج از تمام زمان شوروی از 15 جمهوری 15 کس حج میرفت، کارمندان مخصوص، یعنی مسلمان ها به حج نمی رفتن. برای همین یعنی مسلمان های عادی در نظر دارید. بله 15 نفر هر یک جمهوری یک نفر می رفت، بعضی مفتی ها، بعضی کارمندا. مقصد کتابی روزه و کتابی حج را درس نمی دادن و به کتابی نکاح می گذاشتن. خیلی نکاح که هست دیگر احکام نکاح رو باید دانیم. موضوع جالب است و موضوع ضروری است. از همش گویا که از همش بالاتر است. واقعا یک داملای کلانسال در حج وقتی که کودک ها رو دید همین چیز رو یادآوری کرد که در زمان ما در زمان شوروی میخواندیم و ما استادان ما کتاب حج و زکات تعلیم نمیداد. من امروز میبینیم که کودک ها حج آمدیان، گفته اون سالا اجازت بود، خرسند شده بود. لیکن وقتی که ما هم فکر کردیم اگرچه جوان بودیم ما هم درس نخوانده بودیم در تاجیکستان، زکات و حج رو استاد ما درس نداده گذاشتن. بعد وقتی که مدینه رفتیم بعد خوانیم. برای چی؟ برای اینکه مردم نمیدادن، نداشتن هم. بعد اینکه شوروی تمام شد و مردم به تجارت گذاشتند و کمتر صاحبی مال شدند و بعضی علمدارها خوانده آمدند و به مردم فهمانیدند که زکات است، بعد مردم به برآوردن شروع کردند و غالبا به مردم ما به رمضان میدادگی شدند تا اینکه یعنی فضیلتی زمان علل خصوص دهه آخر، یعنی در همین شبهای مبارک دوچند ثواب گیری مفته همین داده. اصلش الا اگر خواهید دهه اول ذوالحجه هم بسیار 10 روزی مبارک است در اول ذوالحجه. یا عموما اصلا زکات کدام روزی که به شما فرض شد همان روز باید دید. یک مثلا در ماه صفر شما مالتان به نصاب رسید، سال آینده در ماه صفر میدهید. ما در ماه مثلا شوال اگر به نصاب مالتان رسید شوال میدهید. همین گونه چه خیلی که بارها تاکید کردیم فقط با سال شماری هجری قمری حساب میکنه. برای اینکه اگر با سال شماری شمسی میلادی حساب کند 11 روز حقی کم بغل رو دیر میدهد. خیلی خوب و بیایید به سوال‌های مردم گذاریم. اینجا سوال‌ها بسیار فقط کوتاه جواب میگویم. انشالله دلیل‌هایش رو در برنامه‌های قبلی شما گوش کردید یا اینکه اگر گوش نکرده باشید مرحمت داخل شوید و از برنامه‌های قبلی ما گوش کنید. اینجا نوشته کردند ما در شهرهای روسیه زندگی میکنیم، چقدر مبلغ برای فطر روزه جدا کنیم؟ التماس جواب گویید. 100 روبل به فکرم روسیه جدا کرد. خیلی شما بینید اگر شرایطتان وسیع باشد 3 کیلوگرم مایز را حساب کنید. اگر شرایطتان معتدل باشد 3 کیلوگرم برنج را حساب کنید. اگر شرایطتان وزنی تر باشد 3 کیلوگرم گندم یا جو را حساب کنید. تماشابینان گرامی، بله تماشابینان عزیز، من شما خواهش میکردم، من میبینم که بسیار نفران تماشا دارند اما
лайк монед зери навор то ки дигарро тамошо кунанд ва ба дигарон фиристед наворро дар сообществатон фиристед то ки онҳо низ пайваст шаванд иншалло ба баъзе саволҳои дигар, саволҳое ки мисли ки домло гуфтанд шумо пештар нашунида будед акнун мешунавед, гӯё фикр мекунед ки ин гуфтаҳои нав аст, аммо нав нест, балки ҳақиқат аст. Яъне ҳақиқатро ин лаҳзаҳо иншалло аз Қуръону сунъат хоҳед шунид ва агар барои шумо лозим бошад ва барои он бародари шумо ва барои дӯстони ки шумо дӯст медоред лозим бошад, наворо дастгирӣ кунед. Наход ки масалан зиёда аз 80 нафар тамошо кунанду аммо лайк ё ана ҳамон дислайкашро ҳамагӣ ними нафароне ки тамошо мекунанд монанд ва аз ин хотир дастгирӣ кунед то ки дастгирӣ шавед, яъне шумо низ баракат ёбед иншалло, аллоҳ подоши некатон диҳад. Ва инҷо саволи дигар омода расидааст домло, зан аз шавҳараш пинҳонӣ садақа кунад, садақааш қабул мешавад? бале, садақааш қабул мешавад, алалхусус агар моли худаш бошад ва агар моли шавҳараш бошад ҳам, масалан садақаҳои ночиз, аҷру савобаш ба шавҳараш ҳам бидуни камшавӣ аз аҷру савоби зан меравад. Лекин агар садақаи бузургтар бошад, огоҳ кардани шавҳар ва иҷозат пурсидани шавҳар хуб аст, агар аз моли шавҳар бошад. Агар аз моли худи зан бошад ҳам хуб аст, барои он ки баъзе устодони мо вақте ки пурсида шуданд ки зан барои кор рафтан иҷозати пурра гирифтагӣ аст. Масалан ҳар рӯз соати 8 барои масалан боғча мерад, кор мекунад, бегоҳ соати 4 бармегардад. ман ба кор даромаданӣ ҳастам, иҷозат ҳаст, гуфта иҷозат гирифт. шавҳар иҷозати ом дод. иҷозати ом яъне ки ғайр аз масалан рӯзи ҷумъа ва шанбе ҳар рӯз дигар ин зан дар кор аст, иҷозати ом дод. яъне ки кор кардӣ, иҷозати куллӣ дод. Не, иҷозати ом ба кор рафтан дод. оё ҳар саҳар бояд иҷозат пурсад? гап дар бораи ҳамин аст, яъне иҷозати ом дод, иҷозати умумӣ ки ту метавонӣ ба кор равӣ. лекин мегӯям ки аз рӯи одоб аст ки ҳар саҳар як маротиба барои ман иҷозат аст ки имрӯз ба кор равам, гуфта иҷозат пурсад. ин ҳам эҳтироми шавҳар аст ва ҳам таълим барои духтарони хонавода ҳаст ки оянда бииҷозати шавҳар ба кӯча набароянд. ҳамин гуна садақаашро ҳам иҷозат пурсад, барои он ки пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам бидуни иҷозати шавҳаротон рӯзаи нофила надоред гуфтанд. ҳатто рӯзаи душанбе панҷшанбе доштанӣ бошад, рӯзаи қазоии рамазон дошта бошадам, аз шавҳараш иҷозат пурсад. ин ҳаққе ки шариат ба шавҳар додааст. шайхулислом раҳматуллоҳи алайҳ гуфтанд ки баъди ин ки духтар ба шавҳар мебарояд, болотарин ҳақ барои ӯ баъди ҳаққи аллоҳу расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам ҳаққи шавҳар аст. хеле хуб ва хеле рӯшноӣ андохтед, чун шояд баъзе занҳо кор намекунанд, аммо шавҳараш гоҳ-гоҳ барои занҳо шояд ҳамон тӯҳфа мекунад, ягон маблағ агар тӯҳфа кунад, онро захира мекунад ва шояд хоста бошад ва ҳамон захираи худаша садақа кунад. садақа кардан хуб аст. Агар ба садақа одам инсон одат кунад, ҳар рӯз агарчи 1 сум аст, 2 сум аст, садақа кунад. ҳар рӯз 2 фаришта фуромада дуо мекунад. ма мин явмин илла ва фиҳи малакани янзилан ав кама қола саллаллоҳу алайҳи ва саллам. ҷаноби расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам гӯянд, ягон рӯзе нест магарам дар он рӯз 2 фаришта мефурад. фаяқулу аҳадуҳума аллоҳумма аъти мунфиқан халафан. яке онҳо дуо мекунад, парвардигор ба шахси нафақа кунанда халафте, ивазте. ва яқулу ал-ахар аллоҳумма аъти мумсикан талафан. парвардигоро ба шахси мумсик талафте. моли мумсик ё ягон ба садақ ба дучор мешавад, ягон бемор мешавад ки як назди табиб даромаданаш аллакай масалан $500 аст. аммо ҳамон $500 метавонист дар муддати 30 рӯз $10 медод, аллоҳ таоло 700 маротиба зиёда аз ин мегардонед. мумсик баъзе уламо мегӯянд ки монанди кирми пилла ҳаст. ҳар чизе ки аз худаш баровар дар гирди худаш ҷамъ мекунад, белахира нафасгир шуда меморад дар дохили пулу молаш. бале, бахилу мумсик. хуб, инҷо як саволи дигар омода расидааст, аммо ман маънояшро дуруст нафаҳмидам. ба ҳар ҳол
شاید معنی داد کرده، نمیدونم کوشش میکنیم که بفهمیم تماشاگران عزیز. آدم رو پولش رو دزدیدن از او پول زکات میدهم. یعنی شاید که از پول دزدی زکات دادن ممکن باشد. من نمیدونم شاید این گونه باشد. به یک انسان پول زکات واجب شده باشد، مثلا باید روزی 15 رمضان زکات میداد، او نداد، گفت که خیر در دهه آخر میتیم، گفت وقتش آمد و نداد، تأخیر بگذاشت. حالا که جایز نه به خفا گذاشتن. بر وقت دادن زکات اجازت است، لیکن دیر دادن زکات اجازت نیست، قضا میشد، یعنی گناه کبیره است. بعد دزدید، در این حالت بر ذمه‌اش زکات قرضدار میماند. اگر زکاتش روزی 15 رمضان بود، روزی 13 رمضان پول را دزدیدن، زکات بر او واجب نیست. یک بار دیگر اگر که پولی زکات میداده اش را از وی دزدیدن پیش از آن که زکات را بدهد، به وی واجب نمیشود. وقتش رسیده بود، وقتش رسیده بود نداد، بعد این دزدید کسی، قرضدار میماند از زکات، برای اون که وی باید میداد نداد. لیکن حالی وقتی زکات نرسیده اگر مالش رو دزداند، مالی که باید زکات رو میداد از همون مال و مالش از نصاب که فرامد، زکات نمیدهد. مثلا همگی $5000 داشت، همش دزدانید، زکات نمیدهد. لیکن اگر وقتش آمد و نداد و بعد دزدیده باشن، این از زکات قرضدار میماند. خیلی خوب. یک سوال دیگر آمده است. من از روی تلفن نماز میخوانم، آیا درست است؟ بله، در ابتدای امر اگر نماز میخوانده باشید از روی تلفن درست است. خب یک سوال دیگر، ختم قرآن کردن در حق شوهر زنش کند جایز است؟ شوهرش قرآن خوانده نمیتواند، در آخر در حقش دعا کنید. عملی بدنی از نام دیگر کس نمیشه. شما میتونید از نام شوهرتان صدقه کنید، عملی مالی را میتونید. چه خیلی که انسان میتواند مثلا پولی پرداخت اجاره خیشش را یا تبارش را دهد، پولی برقش را دهد، مثلا پولی لباسش را دهد، لیکن نمیتواند که به جاش طعام خورد. نمیتونید به جای شوهرتان خواب روید، بیاد به جای تو هم من خواب کنم تو مثال کار کن، نمیشود. ولی عملی بدنی خلاصه کلام از نام دیگر با اجماع علما کسی از نام کسی نماز خوانده نمیتواند. فقط در قرائت قرآن اختلاف کردن، لیکن علال خصوص این کس شخص زنده را در نظر دارند، درست؟ از نام زنده. فقط شما میتوانید وقتی که قرآن که ختم کردید شما به الله تعالی نزدیک میشوید، دعای شما به قبول شوی نزدیک است. در این حالت شما در حق شوهرتان دعا کنید، نماز خوانید، در سجده ها در حق شوهرتان دعا کنید، لیکن نماز را به شوهرتان نبخشید. قرآن را از شخصی از نام زنده خواندن اجازت نیست، از نام مرده اختلاف است و همون هم قول صحیح باید نخوانید. لیکن اگر قرآن خرید، کتاب قرآن را به پولتان خرید و به کمبغل ها به طالب علم قرآن خیر کنید تا اینکه آنها قرآن خوانند، بعد ثوابش میرسد. فهمم. و یک چیز بسیار معمول شده است، میگویند که خودش قرضدار است و خیر میکند، باز یک مسئله دیگر رو نیست میآورند. من به مسئله رو نمیگویم. به همین مانند سوال هم آمده رسیده است از تماشابین ما، گفتند که آیا قرضدار میتواند خیر کند؟ بله، قرضدار میتواند خیر کند، برای آنکه خیر سبب میشود که قرضش ادا شود. علل خصوص یک آدمی که مثلا $100,000 قرض دارد و خیر و سخاوتش عبارت از 50 سامان 100 سامان است. و 100 سامان که قرضش هم صاف نمی شود، لیکن وقتی که یک گرسنه رو سیر میکند احتمال است که دعا میکند، برای آنکه و این چون امر شریعت است. الله تعالی میگوید که به من قرض دهید، اضافه کرده میتیم. وقتی که حاضر تمام تجارت ها قریب 2-3% شده است، یعنی به $1000 اگر بار بیارید $1050 میشد، پیشتر 1100 میشد، 10% ماند. اگر $1050 نه $1000 $50 کار میکنید، تصور کنید. لیکن شما وقتی که $1 خیر میکنید کمش $700
عوض می‌بیاد. الله تعالی که مثل الذين ينفقون اموالهم في سبيل الله كمثل حبة انبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. مثال آنهایی که در راه الله تعالی خیر میکنن مانند یک دانه است. اون دانه رو به زمین کشت کردید، از آن دانه 7 خوشه برآمد. هر یک خوشه 100 دانگی دانه دارد، یعنی 700. بعد الله تعالی که الله تعالی به کسی خواهد اضافه تر میدید از 700. بعد گفت که والله واسع علیم، ملک الله تعالی وسیع است. یعنی این خیلی تجارت نیست. شما چه خیلی که قرض صاف میکنید، باید یک تجارتی داشته باشید که فایده کلام بیارد و تا اینکه قرضهایتون رو دهید. بهترین تجارت خیر کردن است. فقط اگر مثلا در دست شما 10,000 سامان قرض پول نقد است، میخواهید شما این رو خیر کنید، لیکن از یک آدم 10,000 سامان قرضدار هستید و میگه 10,000 قرضی مرا ده، در این حالت قرض رو میدهید، یعنی فرض رو میدید. لیکن اون $100 50 سامانی که به کار نمی آید در نزد اون دلارهای زیاد و میلیون ها، اون خیر کنید تا اینکه الله تعالی دعای مسکین ها را شنود. اینما ما تنصرون، هر یاردمی که به شما می شود، رزقی که می شود داده می شود به سبب ضعیف ها، یعنی به ضعیف ها یاری میکنه، به محتاجی یاری میکنه، آنها دعا میکنن، دعای آنها در حق شما اجابت میشه. خب بیایید یک دو سوال دیگر رو کوتاه میگیریم چون وقتی نماز بامداد میشود در جای ما این واسه ها. اینجا ما از نام دیگر عائله یعنی عائله کم بضاعت فطری روزهشان را دهیم میشود و شخصان احتیاجمند دهیم؟ بازم از نام دیگر ها نوشتن که اگر ما از نام دیگر عائله یعنی عائله کم بضاعت فطری روزهشان را دهیم می شود و شخصان احتیاجمند. از پیش خودتان نمی شود. اگر وکالت کند، مثلا گفت که ما خیررسی کار داریم، شما خویشاونداش زنگ میزنه میگه که زکات صدقه فطری ما گیرید و به فلانی برده دهید مثلا گوید میشه، لیکن از پیش خودش فلانی کم بغل است، از اون فلانی را ما هم دادیم، گفت قبول نمیشه، برای آنکه این عبادت حاجت به نیت دارد. انما لکل امرئ، این معنی و در حدیث صحیح بخاری و مسلم آمده است که هر یک عمل وابسته بر نیت است. انما الاعمال بالنیات، یعنی هر یک عمل باید نیت داشته باشد. آدمی که زکات فطر برای او فرض است باید نیت کند، بی اجازه وی براردن ممکن است. خیلی خوب. بیایید یک چیزی دیگر رو روشنی اندازیم درباره زکات. یک نفر سوال داده است که 15 کتاب قرآن خریدم، آیا این زکات حسابیده می شود؟ و بعد از یک سوال دیگر بعد از این انشاءالله خریدن کتاب اگر برای طالب علمانی که قرآن خریدن نمیتونن، اونها طالب علمانزا میخوان علم از خود کنند و کتاب خریدن نمیتونند، یعنی درست است، برای اینکه این به گروهی و فی سبیل الله می‌دارد. این مذهب مالک است، مذهب امام احمد است و مذهب طایفه از علما هست که شیخ الاسلام تیمیه میگوید به طالب علم برای کتابش از زکات خریده دادن اجازه است، برای اینکه وای کتاب رو خوانده به مردم معنی داد میکند، فرض کفایه از مردم ساقط میشود. یک چیز دیگر، آیا از حساب زکات مسجد ساخته می شود؟ مسجد ساختن در قول اکثر علما جایز نیست. شما کن وقتی که صدقه فطر با صدقه فطر مسجد ساختن ممکن نیست، تصور کنید چی جایی مثلا کوچه درست کردن و دیگر کارها، این صدقه فطر جاش الله تعالی معین میکند. به صندوقچه های مسجد هم پرتافتن و درست است، برای اینکه احتمال بعد نماز عید میکشایند صدقه شما دیگه قبول نمیشد، شما گناهکار میشید که به جای لازمی نسپاریدید. فهمو، یعنی معلوم شد، چون بعضی ها شاید این سوال رو مخصوصا میدهند، میگویند که داملا ها میخواهند که از حساب مثلا زکات فایده به خودشان گیرند، شاید الله اعلم فکری هر کس رو ما نمیدونیم. بعضی ها شاید این گونه میخواهند که بین خود مسلمان ها شاید اختلاف کنند یا یگانچی، این گونه سوال ها هم می شود. یعنی که شما گفتید که قولی علما حتی ساختن مسجد از پول صدقه فطر از پول زکات جایز نیست. این قول اکثر علما هست، مگر یه زمانه شد که مسجد به مسجد حاضر مسجد ها خالی هست،
дар масҷидҳо сухани Аллоҳу Расул нест. Чӣ ҷои ҳоҷат ба масҷид нест алон. Дар як замонае мешавад ки масҷид ба мардум ҳама вақт мардум ба масҷид ҳоҷат доранд. Ҳеҷ касе нест ки масҷид созад аз пули иловагии худаш. Барои масҷид аҷри алоҳида эълон шудааст. Ман бана лиллаҳи масҷидан баналлоҳу лаҳу байтан фил ҷанна. Касе дар роҳи Аллоҳ масҷид месозад, Аллоҳ таоло барои ӯ дар ҷаннат қаср месозад. Ҳатто агар чанде ки монанди ҷои тухми кабутар бошад гуфтанд. Яъне масҷиде ки шумо сохтед фақат тухми кабутар меғунҷад халос. Хоб тухми кабутар ғунҷад, унҷо одам аз куҷо медорад? Ин маънош чи аст? Маънош ин аст ки 1 квадрат, 1 метри квадратӣ чанд ҷои тухмро мегирад? Ба 1 метри квадратӣ тақрибан $200-300 пул мебарад барои сохтмонаш. Бо таъмирош мумкин $400-500 мешад. Яъне ана ҳамин 1 метри квадратӣ чӣ қадар пул мебарафта бошаду ана ҳамин тухми кабутар чӣ қадар ҷоро гирад, ҳамин қадар маблағ барои сохтани масҷид диҳедам Аллоҳ барои шумо қаср месозад. ҳатто ҳазрати Тамими Дорӣ ба масҷидҳои пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам чароғ харид омад. Масҷидҳои пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам чароғ надошт. Тоҷир буд, аз Шом ба Мадина корвон дошт. Вақте ки дар бозорҳо қиндилҳоро дид, чароғҳоро, дар Мадина набуд. Мадина дар тараққиёт поёнтар буд аз Шом. Баъд гуфт масҷиди Расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам ба хотираш омаду гуфт ки аз ҳамин чароғҳо ба масҷиди пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам мехарам, пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам хушнуд мешаванд. гуфта харид корвон баъд 1 моҳ расида омад. вақте ки рӯзи панҷшанбе буд, ғуломаш омада корвон расида омад, гуфт шодон хеста баъди намози аср рафта аз байни корвон қиндилҳоро гирифт, яъне чароғҳои шишагине ки бо равған дар мегирифт. Овард ба масҷиди пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам, баъди намози аср буд, монд, ҳамаи онро пеш аз шом дар гиронд ки масҷиди пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам монанди рӯз шуд. Пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам дарашон дар ҳамин ҷо буд. вақте ки дар омаданд ки ногоҳ масҷидашон ғайри масҷидашон гуфтанд ки ман наввара масҷидана наввараллоҳу дуньяҳу ва ахирата. ки масҷиди мои чароғон ка Аллоҳ таоло дунё охиратша чароғон кунад? гуфтанд ки Тамим кард. вақте аз она гуфта буданд, баъди аз он пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам баромаданд. вақте қомат шудагас гуфтанд ки наввартал ислам наввараллоҳу алайка фи дунья вал ахира. баъд ба Тамим рӯй оварданд. Тамими Дорӣ, ту дини муқаддаси исломро чароғон кардӣ. гуфтанд Аллоҳ таоло қабрҳои ту дунё охиратта обод чароғон кунад. қасам ба номи Аллоҳ таоло, агар дар хона духтари бешавҳар медоштам, бароварда ба Тамим хонадор мекардам. Тамим зан дошт, масалан фарзанд дошт, лекин гуфтанд ки ба ин духтарам медодам. гуфтанд ин шараф аз духтари пайғамбар саллаллоҳу алайҳи ва салламро гирифтанд. баъд яке аз саҳоба гуфт ки ё Расулаллоҳ, агар иҷоза бошад ман духтари бешавҳар дорам. баровард пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам никоҳ карданд, баъд намоз хонданд. ин Тамим масҷид насохт, масҷиди будагӣ чароғон кард. фақат як занаки сиёҳ масҷид мерафт, гум шуд. гуфтанд ки он занаки сиёҳ куҷо шуд? гуфтанд ки мурд ё Расулаллоҳ. гуфтанд барои чӣ мана ба ҷанозаш огоҳ накардитон? гӯё ки саҳобаҳо шаъни он занакро камтар аз он ҳисоб карданд ки пайғамбар саллаллоҳу алайҳи ва салламро овора кунем ба ҷанозаш. яъне шарт не ки ба ҷанозаи як шахси оддӣ пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам бо хабар кунем. гуфта хабар надода, худошон ҷаноза кардан, пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам ғазаб кардан. баъд дуллуни ала қабриҳа, қабраша барои ман нишон диҳед. гуфтанд вақте ки қабраша нишон доданд, омада дар сари қабраш барои ӯ ҷаноза хонда. ина бинед ки пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам гоҳ-гоҳ масҷид мерафт. ба хотир овард ҳамун зан куҷо шуд? гуфтанд аз аҳволаш пурсиданд, дар ҳоли зинда буданаш дар назари пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам. вақте ки мурд, гуфтанд ба ҷанозаш барои бо огоҳ накардагишон мардумро ғазаб карданд ва рафта ҷаноза хона. баъди маргашам қадраша ба ҷо оварданд, барои масҷида фақат гоҳ-гоҳ тоза мекард. чӣ ҷои он одаме ки масҷид сохтааст? имомҳо аз Аллоҳ таоло тарсанд. масҷиде ки мардум бо арақи ҷабин, моле ки барои худашон, баъзе ман шахсиятҳое медонанд хонаҳошон оддӣ буд, мошинаҳошон оддӣ буду, барои масҷид ҳар чизе ки лозим буд меоварданд. имрӯз аз он масҷид сухани Аллоҳ гуфта намешавад. бо ҳамин мақсад масҷид ба хайру саховат карданд. бинобар ин ба масҷид Аллоҳ таоло алоҳида аҷр додааст. аз пули закот,
از پول صدقه فطر اصلا درست نیست مگر در حالتهای ضرورتی که هیچ کس برای مسجد خیر نمی کند مگر هم زکات. در این حالت با فتوای علمای همان روزه بعد بعضی علما گفتن اجازت است، یعنی در ضرورت، اصل جایز نیست. تشکر زیاد و تماشابینان گرامی، اینجا وقتی برنامه امروزه ما به پایان میرسد. در مهمانی ما سهراب عبدلیان، داملا سهراب عبدلیان قرار داشتن شما بعضی مسئله های مهم وابسته به دهه رمضان مهم، بعضی مسئله های مهم اوید به فطر روزه و زکات شنیدید و همچنین بعضی قصه های پندی نیست از داملا شنیدید و خوش آمدید میگم شما را. انشاءالله باز روز دیگر برنامه آماده میکنیم و با شما صحبت خواهیم کرد و عین حال خیر خوش میکنم تا واخوری های دیگر خودتان را و اهل پیوندانتان را احتیاط نمایید و السلام علیکم و رحمت الله و برکاته.